هي وڏيرا ته چون ٿا هاري هجن هڙ. وڏيرا ته چون ٿا هاري هجن هڙ يا ڌاڙيل چور ڏوهاري هجن هڙ. جيلن ۾ پوندا پوء ڪنڌار ٿيندا. ڪٽي جيل موٽي اچي ڪمدار ٿيندا. ڪمدار جا ٻار وري ڌنار ٿيندا. ڀوتار سڄو ڏينهن اهو ئي سوچن ٿا. سنوان سڌا پيرا پنهنجن ڏي وڃن ٿا. ڌارين تي ڏوهه ڏجي يار ڪهڙو. پنهنجن ئي اسان کي آهي مارايو. قلم ڪتاب جهڙو ڪو هٿيار ئي ڪونهي. پڙهائي پنهنجي ٻارن کي پيرن تي بيهاريو. سائين جعلي مرشد به چون ٿا مريد هجن هڙ. جعلي مرشد به چون ٿا مريد هجن هڙ ڏن ڏين اسان کي ڏاڏي تي وجهن پڙ. ائين اٻوجهه عقيدن ۾ ڪئين ٿا ڦاسائن. ڇهين مهيني ڇيلو يا گابو ٿا بسائن. پٽي پير پاڙون ڪڍي نه اسان جون. خوف کان مريد ڪئين باسون باسن ٿا. سنوان سڌا پيرا پنهنجن ڏي وڃن ٿا. ڌارين تي ڏوهه ڏجي يار ڪهڙو. پنهنجن ئي اسان کي آهي مرايو. سنڌي چينل به ڪهڙا هي ڊراما ڏسن ٿا رڳو روڄ راڙو ۽ ٽراما ڏسن ٿا سنڌي چينل به ڪهڙا وري ڊراما ڏسن ٿا رڳو روڄ راڙو ۽ ٽراما ڏسن ٿا بي شرم شاعري ڪن اهڙي ٿا شايع هي گائرن جهڙا غفار هي گانا ڏسن ٿا بزنس ۽ جنگ ۾ سڀ ڪجهه آ جائز چينلن جا مالڪ ائين به چون ٿا هي سنوان سڌا پيرا پنهنجن ڏي وڃن ٿا ڌارين تي ڏوهه ڏجي يار ڪهڙو پنهنجن ئي اسان کي آهي مارايو، قلم ڪتاب جهڙو ڪو هٿيار ئي ڪونهي، پڙهائي پنهنجي ٻارن کي پيرن تي بيهاريو، هي ڪاتن ۽ ڪهاڙين ۽ نعرن سان فتح ڪانه ٿيندي، تعليم جي زيور سان سنڌ کي سينگاريو.